Bonjour tout le monde, bonjour les filles, j'espère que vous allez bien. Je suis très contente d'être avec vous aujourd'hui avec cette nouvelle vidéo. J'ai des demandes pour les bonnets de naissance. Ils m'ont dit qu'il faut le faire avec nous parce qu'on n'a pas compris. Il faut le faire de début avec la machine PASSAP. Donc il y a des filles qui l'ont fait sur machine Singer, mais celle de machine PASSAP, ils n'ont pas compris. Voilà, moi j'ai préparé les mailles. Ça c'est les mesures. Je mets 55 mailles. Je monte tous les mailles. 55 mailles de ce côté et 55 de ce côté. Donc il faut regarder, c'est les mailles qui se croisent. Il ne faut pas qu'ils soient face à face, une maille à l'autre. Parce que sinon les mailles vont se casser. Il faut tourner avec les manivelles. Le manivelle il se trouve à gauche. Pardon, il se trouve à gauche. Donc il faut tourner pour voir les aiguilles qui se croisent. Il ne faut pas qu'ils se mettent face à face. Voilà. On fait la densité de la machine. Ça c'est le début. Hein. La densité de la machine 2 et C, N, C, N. Voilà. Pardon. Et là, on va le commencer ensemble et après on va faire la suite. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في هذا الفيديو الجديد. ان شاء الله تكونوا بخير وعلى خير وهذا الفيديو يلقاكم بخير. بغيت عندي طلبات على البوني تاع المواليد. قالوا لي باللي بدا يهنا من الاول، يعني ما عرفوش كيفاش يبداوه. قلت لهم اليوم بنبدا معهم. درت طلعت سكنت 55 ماي من هذه الجهه و55 ماي من هذه الجهه، استدي 55 عين من هذه الجهه و55 عين من هذه الجهه. ودرت لهم باللي نديروا لي ماي هكا باش يتخالفوا، ما نديروهمش متقابلين خما يتكسروا. ونديروا العيار على 2 وكل جهه، وندير السي ان دو شاكوتي، سي ان دو شاكوتي. ورجت الخيط ودروك نبداو نخدموا في رحبه ان شاء الله. بسم الله. ودرت اللقم، هادو اللقم البرتقاليه ou bien les épaisseurs orange. Voilà, on va commencer ensemble ce petit bonnet. Allez. Voilà. Et là, je fais un rang pour faire les zigzags. Voilà, les zigzags ils sont faits. Et là, je vais faire le C, le X. Le X et la densité 4. La densité 4. La densité 4 et toujours le C. Toujours le C pour l'instant. Voilà. Et je vais faire 2 rangs. Dire satraï. Satraï. 1 et 2. Et là, je vais retourner vers le N. Vers le N. Là, on va faire 20 rangs. نديرو 20 سطر.
حاطين عندي الخيط راهم مخالب شوفوا. فوالا هنايا 20 سطر 20 rang. Là on va faire la densité 5 ou la 5, la densité 5. Et là on va faire le X E de ce côté, de mon côté, X E, voilà, X E. Et là on va faire 90 rangs, voilà, 90. Là c'est 90 rangs, 80 rangs là. Je vais rajouter 10. 90. La machine elle marche, elle va pas trop vite parce que j'ai mis le fil un peu plus gros que l'habitude. Voilà, la machine comment elle fait. Quand on fait le fil un peu plus gros, la machine elle marche pas trop en fait, elle coince un peu. Voilà, c'est pas qu'elle coince, c'est qu'elle passe pas facilement. Ça c'est le bonnet. Là on va rajouter 2 rangs pour la couture.
avec le N, avec le N X, avec le NC. On va rajouter 2 rangs avec le NC. Ça c'est pour la couture. 1 et 2. Et là, on va arrêter le bonnet. On va arrêter la couture. Lâche. Voilà. Le bonnet, il est nickel. Très bien fait. Voilà, on l'a fait ensemble. On n'a pas de... Lâche Minou. Voilà. Ça c'est 2 rangs avec le NC pour la couture. Tu lâches, oui. Lâche. Voilà le bonnet pour naissance. Ou bien jusqu'à 1 mois ou 2 mois. Même 2 mois, il peut le mettre. Et 16. Voilà, il est comme l'élastique. D'accord. Qu'est-ce qui se passe? Voilà, donc on l'a fait ensemble. Il n'y a pas de souci, mais seulement la laine, il faut la choisir un peu plus fine que cela. Un peu plus fine que cela. Tu lâches, oui ou non? Voilà, celle-là, elle est un peu plus grosse, mais seulement il faut choisir la laine pour 2,5 crochet à main. C'est-à-dire si on le fait pour les aiguilles avec la main, on le choisit 2,5. Voilà. Cela c'est à 3,5, cela c'est 3,5 si c'est un peu plus grosse. En fait, si la machine elle coince un peu, rajoutez la densité de la machine à 6 ou bien 6,5. Voilà. voilà هذا الفيديو البوني كملته معكم قدامكم. كملنا في رحبة. شفتوا كيفاش مشات الماشينة على الخيط شوية غليظ. شفتوا كانت تلصق شويه متكوانسي شويه، ولكن فاتت مليحه مع هذه الغرزه الشابه كيما هكا تاع البوني تاع المواليد. قلت باللي كنت نشرح باللي هذا الخيط نخدموه في اليد على الكروشيات تاع 2.5 تاع 3.5. هذا 3.5. ولكن انا من نبغي ندير البونيات ولا ندير حوايج على الماشينه هذه البصاب، ندير الخيط رقيق، ندير شويه الخيط رقيق باش يفوت لي ساهل. وهذو هنايا كما قلت هذو الكروشيات هذو لازم نديروهم باش هذه من الوسطانيه اللي هنايا هنا حدا صباعي نديروا لها تقابل هذا البلاستيكه هذه، تقابل هذا البلاستيكه ان شاء الله تكون باينه هذه، وهذه الزوجه اللي جايه من لهيه تقابل هذه. هكا نفوتوا شويه بالمانيفال، ندوروا شويه بالمانيفال. ما المهم ندوروا شويه اغوش ولا شويه نديروا شويه على اليسار ولا شويه على اليمين باش البالي هذو ما يتكسروناش. فوالا هذه هي السر تاع الاخرى. ونخدموا كما قلت لكم هذا راني خدمته قدامكم. المهم هو يتكسل، ينجموا يديروا حتى 3 شهور ولا يقدر يديروه. ومن بعد نديروا الخياطه، نعمروا هذا العيون هذو هنايا لقطوهم كاع، هذو هنايا لقطوهم كاملين، ومن بعد نصنعوه ونخيطوه. هنايا ساهل بزاف، الخياطه تاعو سهله بزاف. ونديروه المواليد يعني شهرين ولا حتى من نهار اللي يزيد حتى 2 شهرين ولا 3. هكا يتكسر. شوفوا والله ان شاء الله هذا هو الجهه اللي نديروها عليها. ان شاء الله يكون عجبكم، وان شاء الله هذا الفيديو تاع اليوم يكون عجبكم. واشتاهوا فاني بنت بغات تدير غرزه تاع نجمه البحر، نجمه البحر على بغات ديرها مخده. قالت لك شحال ندير من عين، شحال ندير من عين، شحال ديري من عين على العبر تاع المخده اللي بغيتي ديريها. شوفي هنايا 55 مثلا، هذه مديوره على زوج
55 حشلطاتك. هنا تعبري من حتى لهنا. المهم كاين هنايا العبر، ديري من 30 من 70 الى 70 مثلا. هنا كاين العبار تاع الحوايج اللي نبغوا نصنعوه، كاين من 70 حتى 70، كاين من 50 حتى 50، كاين من 90 حتى 90. حنا هو نبغوا نتيا الا عندك المخده بغيتي ديريها صغيره ديري من 50 حتى 50، وإلا بغيتي ديري العبر واحد حاجه كبيره مثلا ديري 70 حتى 70. ها هما هنا العبور الميزيور هنايا في الماشينه. كاين واحد النيميروات هنايا، المهم كاين نيميروات ها هما. هذا النيميرو هنايا من 30 حتى 30. حنايا الحاجه اللي نبغوا نصنعوها من 10 حتى 10 حتى للغر، كل واحد الشيء تبغي تصنعي من 90 حتى 90. يعني العبر اللي نختاروه حنايا. فوالا ان شاء الله هذا الفيديو يعجبكم تاع اليوم، وان شاء الله تكونوا بخير وعلى خير، وان شاء الله صحه عيدكم وتعيدوا بالصحه والصحه والسلامه ان شاء الله. والعقوبه العام الجاي ان شاء الله نكونوا من الحيين ونعيدوا في رحمه ان شاء الله. واللهم ارفع علينا هذا البلاء يا ارحم الراحمين، انت السميع العليم. السلام عليكم يا بيانتو.